السلام علیکم بابا۔ وعلیکم السلام۔ جی بابا۔ میں آیا ٻیہل اچوں، عزیز حسین شاہ میݙے ناں ہے۔ تے بیٹا میݙا کم کریندا دکان تے۔ تے عمران نامی شخص ہے جیڑھا اہلکار وی ہے، انہاں دے دکان تے کم کریندا، شام ویلے حساب کتاب، آخر او مالک ہن، اے انہاں دا نوکر ہئی، حساب کتاب شام ویلے ݙے کے ویندا۔ انہاں جیڑھے موبائل گھدے ہن، سارے انہاں سود تے ݙتے ہن، سارے کاروبار ݙے کرانگے میݙے بیٹا دستبردار ہو ڳئے، بھئی میں اے کم نہیں کر سڳدا، میݙے کولے نہیں تھیندا۔ لہذا انہاں آکھیا ݙو چار ݙیہاڑے گزارو تے میں بعد وچ جیڑھے نا اساں بندے دا بندوبست کر گھنسوں۔ انہاں بندہ ٻیا گھن آئن، انہاں میݙے پتر کوں چھٹی ݙتی ہے، اوں ویلے لین دین تے انہاں نہ ناں چائے، نہ کہیں کوں ݙسائے۔ میں جو باب ہامی، میݙے بھرا ہن، اوندے بھرا ہن، آکھے نا یار ساݙا، میݙے کول ویندا پیا، ایں ساݙے ݙیوݨے یا اساں گھنݨے۔ اوں ویلے کوئی ڳالھ ہی کونہی۔ کئی ݙیہاڑاں دے بعد انہاں ہک درخواست ݙتی تھاݨے تے، ساکوں پتہ لڳے، اساں جیلے اتھے ڳئے تھاݨے داراں جنہاں انہاں کوں آکھیا ساکوں نقل ݙیو، ساکوں تاں پتہ لڳے نا۔ انہاں ساکوں بے عزت کر کے ٻاہر بھڄائے، انہاں ساکوں نقل تے نقل رہ ڳئی۔ اچھا، اوں تھاݨے دے اتھاں کیڑھا اساں اعتماد کر سڳدے ہیں جیڑھے اہلکار انہاں دا اپݨا جیڑھا اتھاؤں ٻہہ کے آرڈر کیتا ہے، تو اے پرچہ ناجائز طریقے دا میݙے بیٹے دے ناں جیڑھے اوندے ایں چ کٹا ڳئے۔ اچھا، اوں توں بعد جیڑھے نا اساں برادری فیصلے دی کوشش کیتی ہے، جیڑھے نا ہݨ او آہدن اساں جیڑھے نا 10 لکھ روپیہ جے لڳ ویسی لیسوں، اساں یہ کر ݙیسوں، دھمکی نال ہن، ساݙی او سݨدے وی نہیں۔ برادری فیصلہ ہے، جئیں ساݙے تے درخواست ݙتی ہے، جیندے ناں تے ہے، او اپݨی ٻچی تے ہتھ رکھ کرانگے آکھے جو بھئی اتنے پیسے ہی ݙیوݨے، جے میݙا کاروبار ایں بندے دے نال میݙا ہئی، اساں ݙیوݨ واسطے وت وی تیار ہیں۔ جیڑھا طریقہ کار ہے، اصول جند اللہ کوں ݙیوݨی ہے۔ میݙا پتر ملزم ہے تے بے شک، اچھا، وت سچے ہن تاں عدالت وچ آ کے دعویٰ دائر کرے۔ انہاں دا حق بݨدے، عدالت دا حق بݨے، ساکوں گناہگار کرے یا بے گناہ کرے۔ اے تھاݨے دے ذریعے ساکوں ذلیل کرݨا چاہندن پئے۔ اتھاں ویسن، اساں پیسے والے بندے ہیں، پیسے ݙے کے جیویں ہوسی اساں جھوٹے سچے گواہ کرا کرانگے، اساں ان کوں ملزم قرار ݙیسوں۔ بابا، مدعی کون ہے، کی کریندے؟ اے جیڑھا مدعی ہے، اے جیڑھا ہے نا، اے انہاں دا بھرا ہے سکا، جیڑھا کاروبار کریندا ہے، اہلکار ہے انہاں دا، جیڑھا نا عمران ناں ہے اوندا۔ اسے جیڑھا نا او آپ کݙہیں تھاݨے تے ڳئے وی کونی۔ او بھرا دے ذریعے سارا کجھ کم کرویندا پئے۔ ہݨ اتھاں ہے تے ہݨ اساں چاہندے پئے عدالت جیڑھا نا اساں ڈی پی او صاحب کوں اپیل کریسوں، ساکوں انصاف دی امید ہے، ساکوں انصاف ملسی۔ ساݙا پرچہ خارج کرایا ونڄے، ساݙا اتھاں آ کے برادری فیصلے چ آون، عدالت وچ آون، دعویٰ دائر کرن، اساں اپݨا حساب ݙیوݨ واسطے تیار ہیں، میݙے بیٹے ݙیوݨ اساں ݙیندے ہیں۔ لیکن اساں اینج نہیں، کل ہک فیصلہ مکا جیندے چوں 1.5 لکھ روپیہ انہاں دا بݨا ہا، جیندے چوں میݙے بیٹے دے پیسے انہاں ݙیوݨے ہن، میݙے بیٹے جیڑھے نا 1.5 لکھ ایوں لے آئی۔ اے انہاں ݙیہاڑاں دے وچ ہی 5 لکھ تے کئی ہزار بݨ ڳئے، میں کوئی پتہ نہیں لڳدا پیا، اے لوک چکریندن۔ ݙوجھی ڳالھ اے موبائل جو چیندا پیا، موبائل او جیڑھے ڈبے سٹ ویندا ہے تے موبائل چا ویندا ہے، اے کتھوں دا طریقہ ہے؟ تے لوکاں کوں ہراساں کریندے پئن۔ ساݙے انہاں چ جنہاں تے انہاں کوں ڳالھ بیان ݙیو پئے، آصف شاہ ساݙے کول پیسے گھن ڳئے۔ اساں آصف کوں نپݨے، اساں اتنے پیسے گھنے، لوک جو دکاناں تے گھراں دے جندرے ݙے کے لوک مل ڳئے۔ اے جنہیں انہاں اہلکاراں کوں سکھیندن، او وقتاً بوقتاً ونڄ کے انہاں دے گھراں تے انہاں کوں ہراساں کریندن۔ اے کاروبار ہے یا دہشت گردی ہے؟ اساں انصاف چاہندے ہیں، میݙے بیٹے کوں انصاف ملا ونڄے۔ میݙی جیڑھی بیوی ہے، او دل دی مریض ہے۔ اچھا، اوں سݨے تاں اوکوں جیڑھا دورہ لڳ ڳئے۔ کوئی نقصان تھئے، کون ذمہ وار ہے؟ میں آپ جیڑھا میکوں آپ کوں خطرہ ہے، ہو سڳدا ہے کہ ناجائز طریقے نال میݙے تے کوئی کیس چا کراون۔ اساں کتھاں ونڄوں؟ سارے دا ٻیہل دے وچ اساں 1800 نقصان تھئن، لوکاں دیاں پلیٹاں تھئن، اساں تاں کونی سݨیا جو کوئی چور نپا ڳیا ہووے۔ اتھے اے تھاݨے دے آوݨ دے وچ ساکوں، ساݙے ٻیہل کوں اور ساکوں جیڑھا نا کہیں قسم دی اساں تحفظ محسوس نہیں کریندے۔ ساکوں تحفظ فراہم کیتا ونڄے، ساکوں ذلیل کریندن خام کے بغیر ثبوت دے جیڑھا نا اے ساݙے تے ناجائز پرچہ کٹا ڳئے۔ لہذا اساں عدالت عالیہ کوں جیڑھا اپیل کریسوں، وزیر اعلیٰ کوں اساں اپیل کریسوں، ساݙے تے ناجائز ہوندی پئی ہے، ساݙے اے سݨائی کیتی ونڄے۔ مہربانی، شکریہ۔